داستان ستون، گذر گئي گذران، ڪين قبول جي ڪاپڙي، عليء جو ميدان، سکر، سنياسين کي. گذر گئي گذران، گذر گئي حياتي پوري ٿي وئي، گذران، مال اسباب، ڪين قبول جي ڪاپڙي. اي ڪاپڙي، حياتي تنهنجي پوري ٿي وئي آهي، باقي تون گهڻو هوندين. سمجهه ته اها پوري ٿي وئي آهي. هاڻ تون گذران، مال اسباب ڇا جي لاء ٿو وٺين؟ انهن کي قبول نه ڪر ڪاپڙي. عليء جو ميدان سکر سنياسين کي. هنن سنياسين جي لاء حضرت علي سائينء جن جو ميدان مان مراد اها آهي ته هنن جو جيڪو طريقو هو، فقر فاقي وارو طريقو هو، مسڪيني عالم هو ۽ معنيٰ زندگي گذارڻ جو سادو طريقو هو، چئي ٿو اهو تون اختيار ڪر، اهو ڀلو آهي سنياسين جي لاء. عليء جي ميدان ۾ ويٺا ڌوڻ ڌڻي، ترڪ ڪيائون تڪيا، پريون پنڌ سڻي، ڪندي ڪوهه ڌڻي، ڪندي ڪوهه ڌڻي، تئنا ڏيئي تن کي. عليء جي ميدان ۾ ويٺا ڌوڻ ڌڻي، هي ماڻهو جيڪي آهن سنياسي آهن يا ڪاپڙي جيڪي آهن سي حضرت علي سائين جن جو طريقي ڪار اختيار ڪري اهو فقر فاقي وارو طريقو هر حال ۾ راضي رهڻ وارو طريقو ويٺا ڌوڻ ڌڻي ڌوڻ رضا الله جي ڌڻي معنيٰ قبول ڪري اختيار ڪري ترڪ ڪيائون تڪيا پريون پنڌ سڻي هنن پريون پنڌ آخرت وارو پنڌ سڻي ان جون ڳالهيون ٻڌي ڪري هنن ترڪ ڪيائون تڪيا هي تڪيا هنن جا پنهنجا آستان يا هي جيڪي دنيا ۾ جيڪي هي شيون آهن محل محلاتون بنگلا اهي سڀ هنن کي هنن ترڪ ڪري ڇڏيو ڇاڪاڻ جو هنن ڏٺو ته آخرت وارو جيڪو پنڌ آهي سو هنن سڀني شين کان مٿانهون آهي. ڪندي ڪوهه ڌڻي، تهنا ڏيئي تن کي. هاڻ دنيا ڌڻي، دنيا هنن کي ڇا ڪندي؟ جيڪڏهن هنن کي تهنا ڏني ته هن ڀينگ ڪري ڇڏي، هي درويش ڏس ته سهي، مال متاع هي ڇڏيو، ڪهڙي ڏکي زندگي پيو بسر ڪري. ڇو ته اهي تهنا هن کي ڪجهه ڪونه ڪندا. جو ڪهند سهند سامهون، پرت تنهين سين پار. نينهن جنهن جو نبهي، تنهن سان تون م تنوار. هڏ م واٽ وسار، ٿيء نراليء نبري. جو ڪهند سهند سامهون، جيڪي تنهنجي سامهون آهي، پوء ڪهند آهي، خراب هنڌ آهي يا سهند آهي، سٺو هنڌ آهي، چڱو گهر اٿئي يا اڀرو گهر اٿئي، جيڪي تنهنجي سامهون آهي، جيڪي تنهنجي اڳيان موجود آهي، پرت تنهن ٿي پار، انهي سين تون نڀاء، انهي سان تون هل. نينهن جنهن جو نبهي، تنهن سان تون متان وار. جنهن جو نينهن، جنهن جو عشق توکي نبهي، توکي ڀانء پوي پيو، تنهن سان تون متوار، انهيء سان کي تون گهٽ وڌ ڇو ٿو ڳالهائين، ان سان تون اجايو سجايو نه ٿيء. هڏ هڏ م واٽ وسار، ٿيء نراليء نبري. هڏ م واٽ وسار، هيء سلوڪ واري جيڪا واٽ آهي، هي جيڪو مٿي توکي ڏس پيو ڏئي، حضرت علي سائينء جن جي ميدان جي جيڪا ڳالهه پيو ڪري، تون اها جيڪا واٽ آهي، اها هڏ م وسار، ان کي هرگز تون ترڪ نه ڪر، ٿيء نراليء نبري. هيء نرالي عجب جهڙي انوکي واٽ آهي، انهيء جي نبري، انهيء جي نجهري ۾ تون گذار. مرڻ مسلم جن، واحد تن نه وسري. مٿي سڳر ڪاپڙي، نانگا ننڊ نه ڪن، نيڻ سدائين تن، اوجاڳي اجاريا. مرڻ مسلم جن، جن مرڻ کي، موت کي قبول ڪيو آهي، تسليم ڪيو آهي، واحد تن نه وسري، انهن کي الله پاڪ ڪنهن به پل نه وسرندو. مٿي سڳر ڪاپڙي، نانگا ننڊ نه ڪن. انهيء سڳر تي، انهيء واٽ تي، جيڪا حضرت علي سائينء واري واٽ آهي، جن ماڻهن مرڻ مسلم قبول ڪيو ته هاڻ اها به ته هڪڙي واٽ انهن کي ملي وئي نه ته بابا هيء زندگي جيڪا سا ڪجهه ڪونهي ته اهو جيڪو رستو آهي، انهيء رستي تي مٿي سڳر ڪاپڙي، نانگا ننڊ نه ڪن. هاڻ جن کي موت اڳيان بيٺو آهي ته انهن کي ننڊ ڪهڙي ايندي؟ ته هي چئي ٿو نانگا ننڊ نه ڪن. نيڻ سدائين تن اوجاڳي اجاريا. هي جيڪي هنن جا نيڻ ڏسو پيا روشن لڳا پيا آهن، انهي اوجاڳي هنن کي روشن ڪيو آهي، هنن جي نيڻن کي. ڏور م ريء ڏيئي، ڏورڻ گهڻو ڏاکڙو. تان تان هوئج هجري، جان جان جار جيئي. جڏهن پاسي پاڻ ٿئي، تڏهن ڇڏج تڪيو. هي چئي ٿو هاڻي تون ان جي مرشد جي مئخاني تي ويٺو آهين ته هاڻ تون اها ڳالهه سمجهه ته ڏور م ريء ڏيئي، ڏيئي کان سواء نه ڳول. هاڻ ڏيئو آهي مرشد. ڏورڻ گهڻو ڏاکڙو. اهو ڏورڻ، ڪنهن کي ڳولڻ، خدا کي ڳولڻ ڪو سولو ڪونهي، تمام ڏکيو آهي. هاڻ اهو توکي ان ڏيئي سان ڏورڻو پوندو، انهيء سان توکي ڳولڻو پوندو الله پاڪ کي. تان تان هوء جو حجري، جان جان جار جيئي، هاڻ تون هن جي حجري ۾ ويٺو آهين، اتي تون ويٺو هج، تيسين اتي هج، جيستائين تنهنجو جار، دوست، جار، يار، دوست، مرشد، جيئي، اتي حال حياتي آهي. جڏهن پاسي پاڻ ٿئي، هاڻ اهو پاڻ جيڪو آهي، پاڻ تنهنجو يار يا مرشد، پاڻ ئي پاسي ٿي وڃي، تڏهن ڇڏج تڪيو، پوء تون هن جو آستانو ڇڏ. ڏورڻ گهڻو ڏاکڙو، ڏور م ڏينهان ڌار، ڪوڙين لک هزار ان اونداهيء انڌا ڪيا. ڏورڻ گهڻو ڏاکڙو، ڏورڻ ڏاڍو ڏکيو آهي، ڏور م ڏينهان ڌار، ان ڏيئي کان سواء تون معنيٰ مرشد کان، رهبان، رهبريء کان سواء تون نه ڳول. ماڻهو ائين به ڳوليندا آهن، پر هن کي هي مشورو ٿو ڏي ته اهو ڳولڻ تنهنجو اجايو اٿئي، وري به جيڪو مرشد جي سايي هيٺ جيڪي تون ڳوليندين، انهي ۾ تنهنجي ڀلائي آهي. ڪوڙين لک هزار ان اونداهيء انڌا ڪيا، هن دنيا جي انڌير ته ڪروڙين لکين انسانن کي جيڪو آهي سو انڌو ڪري ڇڏيو آهي، غافل ڪري ڇڏيو آهي. جو تو ڏيئو ڀانئيو، سو سورج سهائي. رات وهامي ڏينهن ٿيو، ته پڻ انڌن اونداهي. جن ڏٺو ڏيهائي، تن تڪيا تاڪي ڇڏيا. جو تو ڏيئو ڀانئيو، هاڻ تون جنهن کي ڏيئو پيو سمجهين، سو سورج سهائي، اهو ٿي سورج جو تجلو. رات وهامي ڏينهن ٿيو، ته پڻ انڌن اونداهي. هاڻ رات جنهن مهل پوري ٿي وئي، ڏينهن ٿيو، ته اها روشني به اهي جيڪي انڌا آهن، جن ۾ اها اک نه آهي، ڏسڻ واري پرک نه آهي، ته انهن جي لاء ڏينهن جو به اونداهي آهي. جن ڏٺو ڏيهائي، تن تڪيا تاڪي ڇڏيا. جن ڏيهائي ڏٺو، ڏيهه وارو يار ڏٺو، پنهنجو مرشد ڏٺو، ڀلو ماڻهو ڏٺو، تن تڪيا تاڪي ڇڏيا. انهن اهي تڪيا جيڪي آهن سي بند ڪري ڇڏيا، اهي ڇڏي هليا ويا. ساميء ۽ سلوڪ کي هٿان هڏ م ڇڏ. سامي، سنياسي، ۽ سلوڪ کي، سلوڪ آهي روحاني واٽ، هٿان هڏ م ڇڏ، انهن کي هٿان هرگز نه ڇڏجئين. لڏيندن سين لڏ. هي اهي ماڻهو جن هن دنيا کي سمجهي ترڪ ڪيو آهي، انهن تارڪن سان تون گڏجي لڏ ته رهين تون راڄ ڪري. پوء تون جيڪو آهي سو تون سمجهه تون بادشاهي پيو ڪندين. ويهندن کي ويڪ ٿئي، هوندن ڪونهي هنڌ، من له الموليٰ فله الڪل، ايء پروڙج پنڌ. ويهندن کي ويڪ ٿئي. هاڻ ويهندن، هاڻ پاڻ ويهندن کي چونداسين ويٺلن کي، پر ڀٽائي صاحب اها ٻولي ائين استعمال ڪئي، هتي ويهندن مان مراد آهي ويندڙن کي. ويندڙن کي ويڪ ٿئي، جيڪي ويندڙ آهن، جيڪي هڪڙي هنڌ ويٺ ئي ويٺ ئي ڪونه. هاڻي هڪڙو ماڻهو پنهنجو گهر ٺاهي ويٺو آهي ته ان کي خبر آهي ته هي منهنجو گهر آهي 800 فوٽن جو. هاڻ اها ويٺل جي صورتحال اها آهي ته ان جو گهر جيڪو آهي يا ان جي صورتحال اها ئي آهي ته ان کي خبر آهي ته آئون 800 جي فوٽن جي گهر ۾ ويٺو آهيان پر جيڪي ويندڙ آهن انهن جي لاء هي چئي ٿو دنيا ڪشادي آهي ويهندن کي ويڪ ٿئي ويندڙن کي هيء ويڪ ٿئي معنيٰ ويڪري آهي ڪشادي آهي هوندن ڪونهي هنڌ جيڪي ويهڻ جي دعويٰ ڪريو هئڻ جي دعويٰ ڪريو هڪڙو هنڌ ٺاهيو ويٺا آهي ته انهن جو ڪهڙو هنڌ آهي انهن جو هنڌ جي صورتحال اها ته هڪڙا وڏا ماڻهو آهن، انهن جو اسلام آباد ۾ به گهر آهي، ڪراچي ۾، حيدرآباد ۾، لنڊن ۾، آمريڪا ۾، هاڻ انهن جو ڪهڙو هنڌ آهي؟ انهن ويهندن کي ڪٿي چئون ته هي هي هن جو هنڌ آهي؟ هو انهن جو ڪو هنڌ ئي ڪونهي. هو الائجي ڪٿي آهن، انهن جي ڪا خبر ڪانهي، کين نصيب ٿئي ٿي ڪانه ٿي ٿئي. من له الموليٰ فله الڪل، اهو پروڙج پنڌ. ته هي چئي ٿو ته اهو تون ڏس ته من له الموليٰ معنيٰ جنهن جو مولا آهي، فله الڪل، انهي جو سڀ ڪجهه آهي. معنيٰ جيڪي مولا جا ٿيا، جيڪي الله جا ٿيا، هي ڪل ان جو آهي. اهو پروڙج پنڌ، اهو تون رستو سمجهه ۽ اهو رستو اختيار ڪر. عاشق شهر فقير، در در هڻن سين. من عرف الله ڪل لسانه، اهڙا ئي امين. جتي پسن ڪين، تتي ڪرين تڪيو. عاشق شهر فقير، عاشق جيڪي آهن سي شهر جا فقير آهن، پينون آهن، در در هڻن سين، هي هر در سڀ در هنن جا آهن، جنهن به در تي چاهين اتي وڃو سين هڻن. من عرف الله ڪل لسانه، جنهن پنهنجي رب کي، الله کي، سڃاتو، تنهن جي زبان، لسانه، زبان، ڪل معنيٰ گونگي ٿي وئي. هو جيڪا هنن ڳالهه سمجهي آهي، جيڪا پروڙي آهي ته انهن ايڏو هنن کي حيرت ۾ وجهي ڇڏيو آهي جو هو جهڙا گونگا ٿي ويا آهن. هنن کان ڪڇيو نٿو ٿئي، هو ڳالهائين ڇا؟ ته هنن رب کي جيڪو سڃاتو آهي، ڏٺو آهي ته هو خود انهيء حيرت ۾ پئجي ويا آهن، هنن جي وات مان اکر اڪلي ئي ڪونه ٿو، هو گونگا ٿي ويا آهن. هي حديث شريف آهي. اهڙا ئي امين، هي اهڙا امانت وارا آهن. جتي پسن ڪين، تتي ڪرين تڪيو. جتي نيستي ڏسن، اڻ هوند ڏسن، اتي وري پنهنجو تڪيو ڪن، اتي پنهنجو آستانو ٺاهين. بنيء ڀڙڳ ڪن، باهيون بيراڳين جون. هلو ته سيڪيون هٿڙا، مٿي تن مچن، ملان سنياسين، نينهن جڙ لڳي جان کي. ڀنيء ڀڙڳ ڪن، ڀنيء جو ٽائيم آهي، پوئينء رات جو ٽائيم آهي، ڀڙڳ ڪن، هي ڀڙڪا پيا ڪن، ڀڙڪا پيا ٿين، باهيون بيراڳين جون، هنن بيراڳين جون، هنن ويراڳين جون، هنن ڪاپڙين جون باهيون، جتي رهيل آهن، اتي هنن جا مچ، معنيٰ انهي اسر مهل جيڪو آهي سو هن جا ٻرن پيا، ڀڙڪا پيا ڪن. هلو ته سيڪيون هٿڙا، مٿي تن مچن. هلو ته انهن جي مچ انهن ٻاريو، هلو ته انهن جي هٿ پنهنجا سيڪيون. گرمي انهن کان وٺون. هاڻي اها گرمي ٻي ڪانهي، اها آهي صحبت جي ڳالهه. انهن کان هلي جو ڪا ٿو ڪو ڪجهه فيض وٺون. ملان سنياسين نينهن جڙ لڳي جان کي. انهن سنياسين وٽان منهنجي نينهن کي، منهنجي اندر کي، دل کي جڙ لڳي جان کي، منهنجي جان کي جڙ لڳي آ، ميخ لڳي آ نينهن جي عشق جي. سڱيون، سيلهيون، گبريون، ٽيئي ٽول تڳو. پٽ هڻي پٽ سين، ڀيري تن ڀڳو. لاشڪ جن لڳو، سي مڙهنيا مور نه نڱيا. سڱيون، سيلهيون، گبريون، سڱيون، ناد، سيلهيون جيڪي هي پنهنجي نراڙ کي رسي ٻڌندا آهن، اهي سامي، گبريون، اهي جيڪي گودڙيون انهن سان گڏ هونديون آهن، ٽيئي ٽول تڳو، اهي جيڪي ٽيئي ٽول آهي، سامان آهي، تڳو ذريعو آهي، معنيٰ جياپي جو تڳو آهي، ذريعو آهي نه. پٽ هڻي پٽ سين، ڀيري تن ڀڳو. جن انهيء ڳالهه کي سمجهيو، تن پنهنجو پٽ ڪشتو هڻي پٽ سان، ڀيري تن ڀڳو، ڦيرائي هنيو ته پٽ سان ڀڃي ڇڏيائون. لا شڪ جن لڳو. هڪڙو آهي شڪ، ٻيو آهي لا شڪ معنيٰ يقين. جن لڳو، جن کي يقين آهي الله پاڪ تي، سي مڙهنيا مور نه نڱيا، اهي پنهنجي مڙهن مان نڪته ئي ڪونه جو وڃي ڪٿي ڪو پنن، سين هڻن، اهو انهن ڪم ئي ڪونه ڪيو. سڳا سيلهيون سڱيون، اهي پڻ گهوري گت. بابو عادت پڇڙي، جيئن هليو وڃين هٽ، تيرٿ تو ئي وٽ، ٿو پڇين گس گنگا جا. سڳا، سيلهيون، سڱيون، اهي پڻ گهوري گت. اها گت جيڪا اهي سڳا، سيلهيون، سڱيون، معنيٰ اهي ڌاڳا، سيلهيون، پنهنجون اهي رسيون جيڪي مٿي کي مڙهڻ جون سڱيون، جيڪي ناند، ناد، اهي جيڪي آهن، چئو ته اها پڻ گهوري گت، اها گت عادت سٺي ڪانه اٿئي، هن کي گهوري ڇڏ، هن کي ڦٽو ڪر. بابو عادت پڇڙي، جيئن هليو وڃي هٽ، اي بابو، بابو اي سيلاني فقير، ڪاپڙي، اها عادت پڇڙي آ، جيئن هليو وڃي هٽ، وڃو ان جي هٽ تي وڃو سدا هڻي سوال ڪرين، تيرٿ تو ئي وٽ، تو وٽ تيرٿ تنهنجي اندر ۾ تيرٿ آهن، پاڪ جايون جيڪي آهن، آستانا، اهي سڀ تنهنجي اندر ۾ آهن، ٿو پڇين گس گنگا جا، هاڻ تون وري گنگا جو گس پيو پڇين ماڻهن کان، مون کي گنگا، جڏهن اها شيء تنهنجي اندر ۾ آ، تو وٽ موجود آ ته تون ڇو ٿو ائين ڪرين؟ کوء گودڙ ٻن گبرين، نيئي کدائون کانء. جيڏانهن ئي جوڳ ويو، نيڻ تيڏانهن ئي پاء، ڀورا ائين ئي ڀانء، ته سڱي شامت هٽ جي. کوء گودڙ ٻن گبريون، اي گودڙ گبريون، اهي جيڪي پنهنجو گودڙيون يا اهي پنهنجون جيڪي رليون، اهي جيڪي آهن کوء، اهي ٻن هڻ کڏ ۾، نيئي کدائون کانء. اهي کدائون جيڪي ڪشتا يا اهي ڪرمنڊل اهي جيڪي آهن اهي اهي سڀ کائي انهن کي ساڙي ڇڏ. جيڏانهن ئي جوڳ ويو، نيڻ تيڏانهن ئي پاء. هي جيڪي جوڳي جيڪي جوڳن جو ٽولو جيڪو آهي سو جيڏانهن ويو آهي تون به اوڏانهن ئي نظر ڪر اوڏانهن ئي وڃ. ڀورا ائين ئي ڀانء، اي نادان ائين سمجهه ته سڱي شامت هٽ جي يا جيڪا سڱي جيڪا آهي توتاري جيڪا آهي يا شامت آهي مصيبت آهي يا هٽ تي وڃڻ جي ڪنهن جي در تي وڃڻ جي لاء يا ان کي تون مصيبت سمجهه. کڻ گودڙ، ٻڌ گبري، کانء مکدائون. کڻ گودڙ، هاڻ هتي اڳئين بيت ۾ ٿو چئي کوء گودڙ ٻن گبريون، هتي ٿو وري چئي کڻ گودڙ، ٻڌ گبري، کانء مکدائون، پنهنجون اهي کدائون، ڪشتا ڪرمڏل، تون ساڙ نه، جندا وڃي جوڳ سين لهج ڪيلائون. اي جندا، اي منهنجي جان، وڃي جوڳ سين، پنهنجي اها جيڪي جوڳي جيڪي آهن، جوڳين جو جيڪو ٽولو آهي، انهن سين لهج ڪي لائون، انهن سان وڃي مل، انهن سان وڃي محبت ڪر، انهن سان وڃي صحبت ڪر. هونء لائون هوندي آهي، رسم جيڪا هوندي آهي، سر ٽڪرائڻ واري، معنيٰ گهوٽ ڪنوار، معنيٰ تون انهن سان اهڙو رشتو گڏ، جيڪو جيئن گهوٽ ڪنوار جو رشتو ٿيندو آهي. ايئن ايئن ڪوهه اتاهون ته سڱيون شامت هٽ هٽ جي. ته چيو ته هي مٿي جيڪو هن چيو آهي ته اها سڱيون جيڪي آهن سي هٽ جي شامت آهي، اهو ڇو هنن چيو آهي؟ اهو هنن انهيء ڪري چيو آهي ته توکي محبوب ڳولڻو آهي اندر ۾، پوء تون هٽ تي يا هوڏانهن بزار ۾ جيڪو آهي سو ان کي ڇو ٿو ڳولين؟ ته اها جيڪا سا سڱي جيڪا سا تنهنجي لاء بزار ۾ ڳولڻ جي لاء يا ڪنهن هٽ تي وڃڻ جي لاء اها تون ان کي مصيبت سمجهه. اهو انهيء ڪري هنن چيو آهي جو توکي محبوب اندر ۾ ڳولڻو آهي. ٻهر رلا رليون، اندر پٽولا، انهي پر ڪاپڙي گڏهه جا گهوڙا، گهورا. ٻهر رلا رليون، ٻهر جيڪو آهي هنن کي رلا بدن تي رليون، گودڙيون، هنن جي بدن تي گودڙيون ۽ جيڪي اهي جيڪي هنن جا پنهنجا ساز سڙا ڪشتا ۽ جيڪي شيون آهن اهي ته ٻاهر بظاهر ته هنن کي اهي ئي نظر پيون اچن. اهي ڇو آهن؟ اهي روحانيت جي عدم موجودگيء جي ڪري اهي معمولي شيون جيڪي آهن سي اهي هن جي جسم سان يا هنن سان گڏ نظر اچن پيون پر اندر پٽولا. اندر جيڪو آهي سو وري ڇا آهي؟ پٽولا آهن، ريشمي پوشاڪون. اها وري آهي روحانيت جي پچار، جيڪا اندر ۾ جيڪڏهن هن وٽ روحانيت جي پچار آهي ته سمجهو ته هن وٽ اندر ۾ ريشمي پوشاڪون آهن. پر جيڪڏهن هنن وٽ روحانيت ناهي ته پوء سمجهو ته هنن وٽ ائين آهي جيڪي ٻاهران جيڪو آهي سو رليون ۽ گودڙيون جيڪي آهن اهي آهن. انهيء پر ڪاپڙي اهو ئي گس آهي جن ائين ڪيو ته اهڙي قسم جا ڪاپڙي جيڪي آهن انهن کي تشبيهه ٿو ڏئي ته گڏهه جا گهورا اهي آهن گڏهه جي ڳولا ۾ آهن ته انهن کي کپي گڏهه معنيٰ هنن کي مرشد ڪونه کپي پر هنن کي ڪو گڏهه کپي ڇاڪاڻ جو هنن اهڙو طريقو اختيار ڪيو آهي. اندر رلا رليون ٻهر پٽولا انهيء پر ڪاپڙي صاحب جا گهورا. وري انهيء خيال کي وري مٽائي ابتو ٿو ڪري ته اندر رلا رليون، اندر ۾ هنن جي جيڪي آهن سي اهي رلا رليون گودڙيون اهي آهن، ٻهر پٽولا، اهي ريشمي پوشاڪون اهي وري ٻاهران بظاهر ظاهر ۾ ائين پيون نظر اچن، پر هنن جي اندر ۾ جيڪو آهي، اصل اندر جيڪو هنن جو آهي، انهي ۾ اهي گودڙيون سادگي، نهٺائي، نماڻائي، فقر، مسڪيني. ته انهيء پر ڪاپڙي صاحب جا گهورا، انهيء پر تي جيڪي هليا آهن، انهيء رستي تي جيڪي ڪاپڙي هليا آهن، اهي صاحب جا گهورا آهن، اهي خدا پاڪ جا ڳولائو آهن. نااميدي آجڪو، اوڇڻ آديسين. سدا سک وسن، طالب تقدير تي. نااميدي آجڪو، اوڇڻ آديسين. هنن آديسين جو ٻڌائي ٿو ته اهو جيڪو نااميدي آهي، انهن جو آجڪو آهي، انهن جو اوڇڻ آهي. آجڪو معنيٰ ڍڪ يا توشو. اوڇڻ معنيٰ اوڍڻ جي شيء معنيٰ اهو به ڍڪ. چئي ٿو هنن جو ڍڪ يا توشو اهو آهي نااميدي معنيٰ مايوسي، نراسائي. سدا سک وسن طالب تقدير تي. هي حق جا طالب تقدير تي، خدا جيڪي هنن جي تقدير ۾ لکيو آهي، هي خدا جا طالب انهي تي خوش آهن، سدائين سک وسن، سدائين خوش آهن. نااميدي آجڪو اوڇڻ آديسين. ڪڏهن تازيء پٺ تي، ڪڏهن هيٺ هلن، ساميئڙا سمنڊ ۾ تنبي جيئن ترن، جي واڳو وات وڃن، ڪسن، ڪڇن ڪين ڪي. نااميدي آجڪو، اوڇڻ آديسين، هنن آديسين جو اوڇڻ آجڪو نااميدي آهي، نراسائي آهي. ڪڏهن تازيء پٺ تي، ڪڏهن تازي گهوڙي جي پٺ تي سواري، پٺيء تي سوار آهن، ڪڏهن هيٺ هلن، ڪڏهن وري پٽ تي پيا هلن، ڊوڙن پيا. ساميئڙا سمنڊ ۾ تنبي جيئن ترن. هي ساميئڙا جيڪڏهن هنن کي ڪو سمنڊ پار ڪرڻو هوندو آهي ته انهي ۾ به هي ائين پيا ترندا آهن جيئن تنبو. تنبو جيڪو اهو ڪدوء جو ٿيندو آهي پوء پيٽ سان ٻڌي ۽ ان تي تربو آهي ته انهي جي چيو بس هنن کي ڪنهن شيء جي ضرورت ڪانهي نه ڪا تنبي جي نه ڪا ترهي جي هنن کي ضرورت آهي ائين گهڙيو پون ته ائين پيا ترن جيئن تنبو ترندو آهي. جي واڳو وات وڃن، ڪسن، ڪڇن ڪين ڪي. پوء انهيء ۾ جيڪڏهن هي ڪنهن مصيبت ۾ ٿا پون، ڪنهن واڳوء جي وات ۾ هليو ۽ ڪو واڳو انهن کي کايو ٿو وڃن، ڪسي ويا، مري ويا، ته به ڪڇن ڪين ڪي. معنيٰ مراد آهي ته ڪهڙي به مصيبت هنن کي آڏي اچي ته هو ڪڇن ڪونه ٿا، صبر ۾ آهن، خوش آهن انهيء ۾، ڇاڪاڻ جو هيء رضا تي راضي آهن. عدم اوتارون، نااميدي نجهرو، لنگهي خوف اميد کان پري پير ٿيون، رضا راڄ سندون، ٻيو موران مڱن ڪين ڪي. عدم اوتارون، هنن جو اوتارو، هنن جو آستانو جيڪو آهي سو عدم آهي، نابودي، نااميدي نجهرو، نااميدي، مايوسي جيڪو آهي سو هنن جو نجهرو آهي، هنن جو ڀونگو جيڪو آهي سو آهي نااميدي، مايوسي. لنگهي خوف اميد کان پري پير ٿيو نه. هنن ماڻهن خوف، ڊپ، اميد، آس، انهن ٻنهي شين کان جيڪو آهي سو هي پري ٿي ويا آهن. رضا راڄ سندو نه. الله پاڪ جي رضا هن جو راڄ آهي، هن جو ملڪ آهي، ان جا هي بادشاهه آهن. ٻيو موران مڱن ڪين ڪي، ٻيو هن جي ڪا گهر ئي ڪانهي، ٻيو هن جو مطالبو ئي ڪونهي. نااميديء جي نجهري پيهي پڇ الله، چٽو ربي راهه، پر مرادن مخفي ڪيو. نااميديء جي نجهري، چئي ٿو هاڻي نراسائيء جي انهيء نجهري ۾، انهيء حالت ۾، انهيء ڀونگي ۾ پيهي پڇ الله. الله توکي پڇڻو آهي ته توکي انهيء حالت ۾ ڏس. چٽو ربي راهه، پر مرادن مخفي ڪيو. الله پاڪ جو رستو چٽو پيو آهي، پر مرادن تنهنجي اميدن تنهنجي اهي جيڪي تو ٺاهي رکيا آهن پنهنجا سبب الاسباب جيڪي اسباب تو ٺاهي رکيا آهن انهن انهي کي راهه کي مخفي ڪري ڇڏيو آهي، انهي کي لڪائي ڇڏيو آهي. هڪڙو هندستان جي هڪڙي ماڻهوء جو قصو ٿا ٻڌايون ته هڪڙو شخص هو جيڪو غريب هو. تمام مسڪين ماڻهو هئي. هن جي هئي ان جي ڪنهن اخباري ڪالم جي ڳالهه پيو ڪريان ته هڪڙي اخبار واري ائين ٻڌو ته هڪڙي ماڻهوء دعويٰ ڪئي آهي ته مون ڀڳوان ڏٺو آهي ته اهو جو شوشو هلي ويو ته هيء جيڪو آهي سو ويو انهي ماڻهوء سان وڃي مليو ته هن کي چيس تو جو ڀڳوان ڏٺو آهي يا الله ڏٺو آهي ته ٻڌاء ته ڪيئن تو ڏٺو ته هن هن کي قصو ائين ڪري ٻڌايو ته منهنجي ڀيڻ هئي منهنجي مدد ڪئي آئون غريب ماڻهو هوس هن مون کي ڪجهه پئسا ڏنا ان ته آئون اهي پئسا کڻي ڪنهن شهر منجهان هڪڙو شيء ڪا وٺي آيس ڪجهه ڪو سامان وٺي آيس هاڻ اهو سامان اچي مون کي پنهنجي ڳوٺ ۾ اتي کپائڻو هو ان مان جيڪو نفعو ٿيڻو هو اهو اهڙي نموني سان منهنجو گذر ڪرڻو هو مون کي سو اهو سامان وٺي جيئن آئون آيس پئي ريل ۾ ته ڪجهه اسٽيشنون جڏهن هڪڙي هنڌ ريل جا بيٺي ته اتي ان سامان جي منڊي به ان ريلوي اسٽيشن سان گڏ گڏ هئي ته مون چيو هتان ٿو ان شيء جي پڇا ڪريان جيڪڏهن هتي نه اگهه ٿورو نفعو ملي وڃي ته هيء شيء اتي ڏئي وري واپس کڻي وڃان وري وري ڪجهه سنهالو مال ڪري وٺي اچان. هي انهيء خيال کان لهي ويو لهي ويو ته منڊيء ۾ جو دڪان پڇي ته پويان ڏسي ته گاڏي ته ڇٽي وئي. ريل اڃا ڇٽي وئي ته هي ڏاڍو ويچارو پريشان ٿيو. پريشان ٿيو ته هن گهڻي ڊوڙ ڊڪ ڪئي. ٻي پويان گاڏي آئي پر هاڻ گاڏي اها هن کي رسي ڪانه، هوء هن کان اڳي نڪري وئي. وري ٻئي اسٽيشن تي لهي وري هن ٽيڪسي ڪئي ته جيئن ٽيڪسي وري روڊ کان اڳ وٺانس هن جو اتي رسيو ته اها اتي ئي به گاڏي نڪري وئي. هاڻ هي صفا مايوس ٿي هاڻ ڏٺو ته هاڻ شيء ته وڃڻ کي وئي. هيء مايوس ٿي هڪڙي لوڪل بس ۾ ويهي رهيو ته هاڻ مون کي رڳو ڳوٺ ئي پهچڻو آهي، آئون هروڀرو وڏا ڪرايا ڇو ڀريان، تنهن ڪري ٿوري ڪرائي سان ٿو هلان. هاڻ هو بس ۾ جيڪو آهي سو ويٺو آهي، معنيٰ بلڪل مايوس ٿيو ويٺو آهي. سو ائين هن کي ٿورو مٿو رکي اڳين سيٽ تي ائين ٽيڪ تي ئي ويٺو سوچي پيو سوچي پيو هڪڙي هنڌ هلي بس بيٺي. بس جا بيٺي ته ٻه ٽي منٽ بيهي وئي ته هن ٿورو سوچيو ته بس بيهي رهي آهي سو ائين ڪنڌ کڻي ڏسي ته ڇا ٿيو هو جو اڳيان ڪو هو ڦاٽڪ، ڦاٽڪ تي ڪو ريل جو ٿيو حادثو، ريل هجي اهوئي ساڳي جنهن ريل ۾ هن جو سامان پيل هجي ته ٽريفڪ سڄي بيهي وئي، بيهي وئي ته ريل به بيهي وئي ته سڄو ماحول بيهي ويو ته هن جي بس به اچي انهي ايگزيڪٽ انهي جڳهه تي بيٺي جو سمهون ڏٺي ته اها ريل بيٺي آهي اهو گاڏو ئي اهو بيٺو آهي اهو سمهون هن کي گاڏو نظر آيو ٽپ ڏئي چيائين ته لٿس لهي وڃي ڏسان ته منهنجي شيء پئي آهي مون چيائين ته الله کي ائين سڃاتو. ته هاڻي چوڻ جو مقصد آهي ته انسان هن جيسين پنهنجا هن جي وس ۾ ذريعا هئا اهي هن اختيار ڪيا پر جنهن مهل هن جا ذريعا ختم ٿي ويا هن ڏٺو ته هاڻ ته آئون ان شيء کي پهچي نٿو سگهان ته الله سائين هن کي پنهنجو پاڻ ڏيکاريو چٽو ربي راهه پر مرادن مخفي ڪيو رستو الله جو هو الله کي هن کي شيء اها ڏيڻي هئي پر ڇا هو جو هن جون جيڪي مرادون هن جون جيڪي پنهنجون ڪوششون هيون انهن هن کي لڪائي ڇڏيو. ڪهڙي پڇين ڪالهه ڪر نه ڪا اڄ صباح. وئون تنهين سين واڳيو، جيڪي پسين منجهه پساهه، رم رباني راهه، مٿي حال هوشيار ٿيء. ڪهڙي پڇين ڪالهه، هاڻي هتي جيڪا ڪالهه شاهه صاحب استعمال ڪئي آهي، اها ڪالهه سڀاڻي جي ڳالهه پيو ڪري. چئي ٿو تون سڀاڻي جي ڪهڙي ڳالهه پيو پڇين، سڀاڻي توکي ڪهڙو فڪر آهي. ڪر نه ڪا اڄ صبح، هي جيڪو اڄ صبح جيڪو هي هلندڙ وقت آهي، انهيء جي توکي خبر آهي؟ ڪر معنيٰ خبر، نه ڪا، توکي ته اڄ صبح جي به خبر ڪانهي، تون وري سڀاڻي جون يعني اڄ صبح جي معنيٰ اڄ صبح جيڪو ٿيندو انهيء صبح جي جيڪا توکي خبر آهي، تون وري سڀاڻي جي ڳالهيون پيو پڇين. وهه تنهين سين واڳيو، جيڪي پسين منجهه پساهه، تون انهيء سان گڏيو وڃ، جيڪي تنهنجي پساهه ۾، تنهنجي اندر ۾، ساهه ۾، تون جيڪي ڏسين پيو، جيڪي حقيقتون آهن، تون انهيء گس کي اختيار ڪر. وهه تنهين سين واڳيو، انهيء سان گڏيو وڃ. رم رباني راهه، مٿي حال هوشيار ٿيء. اي تون پنهنجو هي رم هل رباني راهه، رب واري رستي تي، مٿي حال هوشيار ٿي. هي جيڪو هلندڙ وقت تنهنجي اڳيان هلي پيو، انهيء ۾ تون هوشيار ٿي، خبردار ٿي هل. هي وقت جيڪو آهي سو توکي ڳهي ويندو، توکي لوڙهي ڇڏيندو. انهيء ڪري تون رم رباني راهه، ربائي رب واري راهه جيڪا اختيار ڪر. ڪر هينئر هلڻ جي، ويٺو پڇين پر، اڄ آديسي مر، سڀان مرندو سڀڪو. ڪر هينئر هلڻ جي، توکي گهرجي ته هينئر ئي هلڻ جي ڳالهه ڪر، معنيٰ هيء دنيا ڇڏڻ جي ڳالهه ڪر. ويٺو پڇين پر، ايندڙ وقت جي به پڇا ڪرين. اڄ آديسي مر، اي آديسي تون اڄ مر، سڀان مرندو سڀڪو. سڀاڻي پنهنجي وقت تي ته سڀ ڪنهن کي مرڻو آهي، پر اهو تون اڄ مر، تون اهو موتو قبلا انت وارو موتو وارو مرڻ جيڪو آهي سو قبول ڪر، اهو اختيار ڪر. وائي، راول رهي نه رات، جيڏيون منهنجو راول رهي نه رات، اي جيڏيون سرتيون منهنجو راول اهو شهزادو، راول معنيٰ شهزادو پر هتي ڏسو جوڳي رهي نه رات، رات ترسي ئي نٿو. ڪوهه ڪرينديس ڪانڌري، ويهاڻيء پرڀات. هيء رات پوري ٿي وئي آهي، پرڀات اچي وئي آهي، آئون ڇا ڪندس انهيء کي ڪانڌر هيء ڪانڌ مڙس کان سواء، مڙس کان سواء اهي ڪهڙيون راتيون آهن، ڪهڙيون ويهاڻيون آهن، ڪهڙيون پرڀاتون آهن. مٽ نه معذورين جا، ڪا جا جوڳي ذات. هي جوڳين جي ذات اهڙي ڪا عجيب ذات آهي، مٽ نه معذورين جا، هن بيوس جو مٽ ڪو ان سان رشتو ڳنڍي ئي نٿو، ان سان نڀائي ئي نٿو. لڳو لڳم لاهوتين جو، منجهان ڪينر ڪات. اهو جيڪو ڪينر وڄائين ٿا، اهو ساز جيڪو آهي، ان منجهان ڪات، ان مان مون کي زخم لڳو آهي، ان لاهوتين جي ان ڪينر مان. آيل آديسين جي آئون مٺي ملاقات. اهي سرتيون، انهن آديسين سان جيڪا مون ملاقات ڪئي، انهيء ته مون کي مٺي ڪري ڇڏيو ۽ مون کي مصيبت ۾ وجهي ڇڏيو آهي. وائي ٻي. هير گهر ايندم ڙي، ههڙا موچارا سپرين. ههڙا منهنجا ڀلارا سهڻا سپرين، هير گهر ايندم، هينئر منهنجي گهر ايندا. ڪنول جهڙا مکڙا، ڀنور ڀوندڙا، رس پيتم ڙي. ڪنول جهڙا مکڙا، هن جو منهن مبارڪ جيڪو آهي ڪنول وانگر حسين آهي، ائين آهي جيئن ڀنور ڀوندڙا، رس پيتم ڙي، جيئن هو ڪنول مان ڀنور جيڪو آهي سو رس پيئندو آهي، تيئن مون به پنهنجي محبوب مان انهي مان مون به رس پيتو آهي، ان جو معنيٰ چاس چاش ورتي آهي ان کان ان آئون جني جي آهيان ڇپر سي نه ڇڏيندم ڙي آئون جن جي آهيان جن جي نالي جي آهيان ڇپر سي نه ڇڏيندم ڙي اهي مون کي ڇپر ۾ جبل ۾ لاوارث ڪري ڇڏي ڪونه ويندا آسر ڀري آهيان ڪامل هٿان ڪم ٿيندم ڙي مون کي آسرو آهي مون کي اميد آهي ته انهي ڪامل انهي مرشد جي هٿان منهنجي ڀلائي ٿيندي، منهنجا جيڪي ڪم آهن، منهنجون حاجتون جيڪي آهن، ضرورتون آهن، سڀ پوريون ٿينديون. وائي ٽي. دليان دور نه ڪيجي، پياري والڙي سا ڳالهڙي. دنيا دور نه ڪيجي، پياري والڙي سا ڳالهڙي. جيڪي پياري جي، محبوب جي جيڪا توسان ڳالهه ڪيل آهي، ان کي دنيا دور نه ڪيجي، ان کي دل کان پري نه ڪجي، ان کي هنڊائجين پيو. رانجهن والا زهر پيالا، شربت ڪري پيجي. رانجهن وارو جيڪو زهر جو توکي پيالو مليو آهي، ان کي تون شربت سمجهي پي ڇڏ. والله اعلم. مهرباني.